محمد الرسول الله فرمائی چی یا اللہ یا اللہ ما دا فقیرانو غریبانانو پسب کی میں جوندے اس آتا یا اللہ دا دی غریبانانو پسب کی رالا مرد راوالا یا اللہ دا دی غریبانانو سرم دا قیامت پو رز را پاس آوا تا خو غریب سڑی پا در رور دی غریب شو آگی کر غزی نا ابل رور دی مالدار دیش پا رز دیور کر خزم خوشی کری مورو پلار مور روائل ور با کئی جواب نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعاو کا عائشہ بی بی تی تپوس کے یا رسول اللہ ولی ولی دا سوائے اللہ رسول مبارک ورتا فرمائی زکا دا سوائم دا غریبانان با دا مالدارونا سلویخ کال مخ کی جنت تا داخلی گی بل روایت کی رازی دا غریبانان با دا مالدارونا پینزس و کال مخ کی جنت تا داخلی غریبانان سرکی نا تا سر با دا خپل مال قدر پیدا کی اس تدت دا سونو حساب کے او مالدار سر ناسی اگا دا لکونو حساب پی نو پا ایمانو ایتا و پا دا خپلو سونو باندی ناشکری کے کنا بکی دیدا سلو پیاری ارانی انتا پا دی زرگونانو پنجزاری کتلی کن دا سی دا کنا دا سی دا خان سیکل دا اللہ در کردے دی خپل سیکل تا جانس پا نظرم گورا دی خپل سیکل تا دلانکروزر پا نظرم گورا دی خپل سیکل تا جیب پا نظرم گورا ایک سلائی پا نظرم گورا دا انٹوفائی پا نظرم گورا چکل در اللہ مور سیکل در کو بی آغیت ہم دق قشان نظر کوا چکل در اللہ انٹوفائی در کو اللہ در لگاڑی در کو باس اخوا بنا گوری چی در بلگاڑی تا دیو کتل تب پا دی خپلگاڑی ناشکری کے او چی کمو خلقو ناشکری اکرا دیشتا نعمت نبیم اللہ خلاص خبری امی غلطی نہیں کیا تو دین دا خبری روائی دی اللہ پاک را لدیر نعمتون را کری دی انشاءاللہ پا دی نعمتونو بشکریہ ادا کرو کسو گواری زما دا نعمتون دی اللہ زیاد کی دا بل نعمتونو تا مپس گئی گا بل اللہ مال ور کردے و تو استا دا مال دی امستا مبارک شی مال دی اللہ دا خیرون و برکتون و سردہ و دیر عزتون و خوشحالو سر رائی دا دی استا مبارک شی یو بزرگ صرف دا قبلی عبادت خانے نا رہو تو شوی قتل یو ناشنا بیلڈنگ جوڑ شوی دے دور تا دا سلان دے باندے و قتل وی دا دا چا دے بیا زان تا وی دا دی خبری سزو رو تو دا چا بئی کن دا چا بئی دا دی خبری سزو رو تو نفس تا وی واورا یو کال رو جی بدر باندے نسم دا خبر دے ولی اوکا ننزما عزت مندو دا خلقو دا مالنا دا خلقو دا گاڑونا دا خلقو دا خیستونونا دا خلقو ڈیکوریشننا زنانم متاثر دی نوجوانانم متاثر زنانم پا کورونا کی بل کورتا اپ لانگی خدا سی جوڑا ہے چولی با اتی خو مال دا سی بیکاری جوڑی راوڑی دی کورتا آغا خوشی کم دی لانگی وادل اتلالا یو جوڑی ہے چولی با بل وادل کی آغا خزما سر یوزیشو خیست نو دا جون بے کی اس دا خاون وسی نکی گی دا یو پلار وس پا دا شادیان کی گی دا یو پلار وس پا نکی گی دا نوجوان دا دا سی ملگری سرناس پاس دے آگی وس کی گی دا شادیان وادی راگے پلار ورلہ شادیان کی وادو کو سبا دا دا وادا راگے دا با پا پلار سر گرزے کا نبودا پلار بطوی بچے مو وس میں نکی گی کا وس تی کی گی نکی گی بے با بے پا تمانچہ بلوڑوی دا دا منظر ٹولا نتیجی مغی تمرہ روانی دی دا زدہ تا فریاد بیانوم درد بیانوم زدہ بیان نظان نخلاصوم زدہ تا سو نظان نخلاصوم